دم باش خطابين بولانه خطابين برز البابت بوري الچند وانا کندا ام سر رگت کاری راستیان ما گوتی رگ پشکک الچاوگی و بیتر جدر بود روز بونا کار نبوری و کار دخوازی و کار بکره ندیار کرمانچی و خاردا اما کم دهن راهنانا شکار کن دوکو پتر تو الوی بابت بگهی و السال بهت فایده الدب کردن خطابی خوش تبی راهنانا اکیلا پراچلو سیا بيجي جوان چاوگن خور رگ کاری درست بگن من بونگو هب کمپیوتر حل چگری بشتما جوان چاوگن خور رگ کاری درست بگن رگ کاری درست بگن زان خو رگی به چیه بیده زد چو ده زد جیان بيجي ده جی ساکیم گریان بيجي ده گری ده بین سری لو پتر بونگو دیار بیدن ساكينه صحيح زون راكي بتشير زيا بوشي بعد بدي بوكيونا وراتو دي بيجي ديزت هي ديو تيبو بجا زي چو دروز بي بلادانا نونو چوكي وغورينو ابو اي چونكي چوكي الفيه تنا پارا جيان دي جي ما بدي فيها صوت دستورو چنو بيج دستوري هاتيو لادان بس بيجي دي جي بيجي دي جي ده قلبي من بوفيش الشيء بوتدركه گریان بيجي ده گریم گری راگبه اوش دستوری وقتی الادان دیف چی اصل دستورو چنم گرون بیا گرو بلادان لونو چوکی تنه چوکی چوکی واویه ده پارا لینان بيجي ده لینه بلادان لونو چوکی و گورینا پل پیتا آبو راپاراندن سحکه ده چه دروز بید بيجي ده راپارینم بيجي ده راپارینم بيجي دي راپارینم دیو می پاوشن راپارین بوده درکف مان بيجي دي مینم دیو می پاوشن مین دی بوده درکف بارین دی بارم خواستن دی خوازن اوشی بلادانا نشانا چاوگی و بلادانا نشانا چاوگی گورینا سه بو زه اول راهنانا اکی بی خطابی خوشتوی تو شی ویدیو خوراگری و اوام خوبن بیسی ببرف راهنانا دوی بچین راهنانا دوی اوشی بلا بونگوشی کار گریش بر گیمی و دمی بشید اف رگن کاری جشوک هادی ندرست کنه بلکه بشمده اف چوگه هنه رگه وچیه بلکه بشمده اف رگه یکیش چوگه بونمونه بش با رو گوش یا دیگه جی اگر بتو باش دیار نکرد پارس و مینه اول پارس و مین بش مدگود اگر بیرو مبت اول مدگود رگه یه دو چوبه گودن سحکه بش اوله دو رگه بکی اکر هر دو چوبه گودن یا شازه از دستوری وقتی لادا کادا بش یکیش چوگی گودنه با ده چه وزنه با بخوده و میمه ببکه بشه ده با کواتا یه بردن خرانه زکره کواتا چوگی بردنه رو بشه ده رو میه رویشتنه کش یه کشتنه ده چه وزنه ده میمه ببکه اکسر بوده نزدیک بیتن وقتی نزدیک بیتن فکر که کی خرانه زکره یه کشتن کواتا ده بشه یه رگ چوکی کشتنه پارس یه پاراستنه امید یه مانه تو شی بخو ستوب که و بنویسی اول راهنانا دوی بی خطابی خوشتوی اول راهنانا دوی بی ببرف راهنانا سه بچین راهنانا سه بشتمل لو پارا 43 بردو گمن راهنانا سه لو پارا 43 هل بجورتن گلک و گرینگه هل بجورتن بشیدن بشت برسبا راست هل بجیره برسبا راست هل بجیره اگر رگی کاری اگر
رگه کاری شوگی وویت نپر کی وویت نپر ابی همی اندام نشیب شد دارن بری نونه او بی مردوی دیتنه چون او بون اف دوتنه نه اد پردو کمدان ده چه تنادان وو نون بجی اواخر ده تنادان یان وو تنه یان جی نون تنه مگو چوگه وویت نپر بلادان و نشانه چوگی درود وو اونون خند پیک بده تنادان که واتر دیکیش که کلن باز داد وو اونون بلادان و نشانه چونگی چکی وو اونون هر خط پیک بده نشانه چوگیه و نون چوگیه اوشی خط پیک بده نشانه چوگیه یاد بیار اگر رگی کاریش چوگی وویت پر ور بگیره وویت پر بحثی گرون و سون و جون و گرون وقتی من بوده قبل کرنا حیوانی یا بستان یا مارا ده چه تلادان وو نون اوه خرد دلادن یانجی وو تنه یانجی نون تنه دنون دلادن کواتا چوگی وویت پر بلادان نون چوگی اشارات دگو مره که چوگی در کبی خلاصه اگر رگی کاریش چوگی الفیت پر ور بکنیم کی الفیت پر؟ گیلان من گفتم هیلان منه ده چه دادن؟ دتنه نشانه چوگی دادن گیلان دبیتا که و هیلان دبیتا هیل کواتا الف و نونه نشانه چوگی الف و نونه رگی کاری ریش و چش یکیش چوگیه ریش یه ریشتنه چش یه چشتنه هی جه البیده شه ریشتن و چشتن کیش که ساکی هی ریشتن و چشتن اول ریشتن و بستن خلق نکرده بیتر ریشتن و چشتن یا پنجه رگن کاری بیش و بیشی بودنه مین یا مانه که بیش و مان کنه بیشی بودنه و مین یه مانه ابراهی بودن اول شیعه مان بله قطابی خوش بی اول بی راهنانا سه دوشه بخور گرد باز ندا هر خاله که تو نگهشتی تو نامه یانجی دم سفر قطاب خانه ده بوده 2 باره و 3 باره و 4 باره جی شروع بکم چونکه این بابت هنه گرگترین بابت رسمانی نه راهنانا بین 4 عفو اول راهنانا 3 بی راهنانا 4 بشتمه اوش منا با اون شروع بگری قطابی خوشت بی بشتمه 4 رگی کاریش چوگی واویه 4 رگی کاری اش چوگی واویه تینا پرده هتا درست کرد من اکسر بر سبب همون نویسی اش بر کیمیا دمی بجید ساکه چوگی واویه تینا پر بسی چونه بجید بلادان و نشانه چوگی درست دید بجید بیدی بلادان و نشانه چوگی اون وقت چون دیبیده چه بونجی دیبیده بد 4 رگی کاریش چوگی الفیه تینا پرده هتا درست کرد 4 رگی کاریش چوگی الفیه تینا پرده هتا درست کرد دبیشی بلادان و نونا چوگی و گورین آبو الفیت نپر وکی زان دبیتا سه دران دبیتا دره خالات هنگی پیتا سه دهتا گورین بو پیتا سه و پیتا ش بو پیتا ش درست کنان رگی کاری دو برسد جهندک چوگین تا ایو دالی بلادان و نشان چوگی و گورین سه بوزه و ش بوشه وکی چه خواستن دبیتا خواست و کشتن دبیتا کش جهندک چوگین تا ایو دالی دو بری نشانه چوگی س بیده بیده س و ش بیده بیده ج یا پ خالا پ و وابزانم خالا دیماهی که اجی خالا پ بشتمه کنگی پیتا آده ده گوری بو پیتا ادرس کرنا رای کاری دا هکه بیرام بو بشت چوگه الفیت دیگه پر وقت مدبوطی زان ده بیده س و شیان ده بیده ش دبیشه اگر چوگی الفیت نپر بید بلادان اونو چوگی او گورینا آبو بله قطابی خوشت بید دوچه بخواستوب که او وی راهنان جیبن بیسی راهنانکا گلکا گرنگه راهنانکا گلکا گرنگه قطابی طولانه اوه بین بابتن رگید کاری البابت بد دیگه هینا چاوک سرکانی و دارشتنا کاریه او مادم دا چاوک زانش دای پیکاتنه با او ارکن چاوکی تزانی او تزانی 4 کاری بینیه داره دی بوده چاوک سرکانی و دارشتنا کاری ابسان هیبی به هیبیا مفاور گرتنه اولش ساخیه و سرکفتنه بونگو همیان
هر شاد منظور سپاس.